وزيرك عشانك أنا ميلها فهمت أصحاب نمية قراو نمية إن لو قدي وحلك أو ملينا إن تيك توك إسكست عماله واي في لوجي استوت وبوبنا فهمت نيو وطن دفاع إن يقولوا ما يكاني كاساني وزارك عشانك واي وزارة تيك توك ما أهن وزير وحو إيه هاي وزارك عشانك تيك توك ما أهن وحاربا إنه وجهه حقيقة ذا برنيو نكاس عيال تيك توك قروا إنه عيال تيك توك واي وحكلها لو دي واي كان عليك بدل هذه هلا كلو صباع وزيرك دلنيارة سبورتي كي وزيرك أرماها بلشدة إيه وزيرك شغالة شغالة إيه وحاسوك في عيا على جد نكاس وزيرك كاسان نكاس على هدي إنه كاس خمرجي هذا إنه أيوه يموت سودي دولة الصومالية أيها أوسي جهيسن يسوي جل بعد دجال ككدن كها الشباب حلي دليل ووين أي دول هواجنيان وزيرك وزارة كاسان نكاس الصومالية عبد القادر محمد نور وزارة الدفاع الصومالية هو وزارة ما مشاهد ما نهاية ده يوحيها الدفاع قرنكا إسلامركا أنا قعنتا كوهيسا عيدا كدفاع ودنكا وزير عبد القادر أيال الشيقي إن أوكو مشغول سنية هاي الشقو آنا أهين تيلا قربي إيه قسيسي دفاع قرنكا سيدا أي قبان دادكو إيوغو مركاسي سيدي وين أولا سعودا أولا هقاشان لقا فشلكا قيبا كميداه دقال كي الشباب إيه وجيغا كوباداها أيالة المامي إن أي كدلتي استراتيجية حمدة وزارة يدا أو إسقابتين سراكيل مهم وها هولغالكا يا وزيركا حلي وسعودية دقالكا إسلاماركانا أي سببتي إن سراكيش قاركودا أي ويان حلال كودا قفك وزارة قاشان لغا لو ديبا يو أيا قف خبرت بدن أوله عرماها قاشان لغا فهم بدن نكاها استدبع عذا هولغالدا أي كود السند جنتا استراتيجية دقود وزيركا قاشان لغا هيا لشيغي إن وكتغي شخدي سي هوغامين تا سياسة دقود أي وزارة isaga oo ku biyoobtay in uu u shaqeeyo sida taliye ciidan sida ay qabaan falanqeeyayaasha dhinaca amniga moraalka ciidanka ayaa ku lamaanan hadba siyaasada guud ee wasaaradda gaashaandiga in ciidanku ay helaan xilliyada dagaalada tooska ah agabyada ay u baahan yihiin sida sanada ciidan oo dhameystiran waa mas'uuliyad saaran wasaaradda marka dib aad u eegto dagaaladii qaraaraha ee al-shabaab iyo ciidamada dawladda ay isaga hor yimaadeen ciidamada qaar ee dagaalka galay ayaa ku sheegaya in inta dagaalku uu socday ay soo wajahday rasaas yari taasi oo keentay in ay dib u soo gurtaan hadaba maxay tahay aragtida dadka ku nool Muqdisho ay ka bixinayaan maamulka ugu sareeya wasaaradda gaashaandiga Soomaaliya yani ahanni waxa ay leedahay in oo social media ku jiro yala tahay wasiir gaashaandiga ani meelaha fan asxaab nimiyo qaraabo nimiyo in loogu dhiibo xilka oo maleena in TikTok iska isticmaalaya waay vlogger stoob doonaayo فهمت نيو وطن دفاع إن يقولوا ما كان كاساني كبريس كيسا ماشي كقلة أنا هرت هذا الكي إنه ملوك بحنا مش مفهم حلا يعني هو بريس كيسا أسكحنه سياسيين تنا محاولة كوكول بدن تسلم مش كويس مفهم مركب حلا يعني هو سيرو سايس كبدل تيك توك عن هؤلاء كون يا وطن كان وشقي ولا أنا ونن قبرت من تير لورت ما بوئك بنين تو برا حتى مو يكون كان تادي أفرتن بري حتى يدبو مصور مرنا ومن أنا سألت هاي مركب ماشى garab ahaan loo geelay waay horta oo qalmaa dhanka social media marka loo fologyo soo duuduba oo soo dhiga asmo mu qalmo ma u diyaarsanabo marka in la bedelo la cunaan ya ku talay washarkaasi waxa loogu talagalay Soomaaliya dibkeeda inoo macnaha arko oo waxa la qaar oo iskaga tago sababta waxaan u aragnaa inoo hadda wax qaldan yahay in la toosi karo waa sacabkaana indhiyaana binaadam oo qaldoomi kara laakiin waxa la qaar oo iska dhaafo hadda wasargaashan dhiga wasargaadisku waxa wadanka inuu difaaco nin adiga lagu dalgalay min jil jilacan oo waxyaalaha kale TikTok ma ahan waxa waa shaqadiisa wadankeen hadda asa dib ku taagan waa inuu difaaca oo ciidan dhisa oo laga rabo waxyaalaha qaar oo laga rabo waxa kamid ah inuu Soomaaliya ciidankii hore aad albaabiye in dib loo soo asaaso oo teemna la siiyo 3 bilood 4 bilood oo asaasi kara ciidan dhaqsi ah ugu yaraan 10,000 ama 20,000 oo Ethiopia ka hortagi kara adila inuu ku mashquulo wadankeen dhibaatada hadda ka taagan inuu ku mashquulin waxa macna lahayn wasaarad gaashaan dhiga waaye wasaarad TikTok ma ahan wasiir wuxuu u yahay wasaarad gaashaan dhiga TikTok ma ahan waxa rabaa inuu u jeesto xaqiiqda biri ka maalin waa taariikhda xusis doonto dhiba waxa dareem kara qof qurbiki imaan wadanka jacaylkiisa waxa dhila inuu noqdo wasiir adag oo danta oo leeyahay oo noqdo inuu wadanka difaaco oo ciidankiisa iyo dadkiisa difaaco waa dheela ninkaas soo dhawo wasaar gaashaan dhiga waxa hadda qaladkaaga in aad dib isku saxdo dan noogu jirtaa ninkaas new horta masoo maray askar waxaas masoo maray ninna ciyaal iska toogaro iska ahaay hadda ninkaas laga dhigay marka
والله إنه واحد كسو كردي كان ميلاهم نقاس عليه بدل نين مهلي قالوا بهاي يعني يوم ميلاز عمل أو خمرجة معانا نين هاي عيالك تيك توك ما يلا في مو في عنا نقاس ما يا ما يا ما يا خبرة واحد قال هلو دي منو وزير كده اللي يرد سبورتي وعسى هلو دي منو نين أو خمرجة على جروه مشان يو لكن هناك اشخاص يمكنهم ان يكونوا من الممكن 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 ان وزير كأنا ما بلشت إيه وزير كشغالي شغاله وحاسوك في عيا وزير كان ساعدني كا دت بدنو خمر جيال دولة وعاستات دت كاس أولي بعد سراكيل أكو أسلودي والله وابدين والله وزير كان ساعدني كا أني هذا أنا دوران لها كان ولو جت كلاي حريف كا إيران جو إيران استد على جت نكاس وزير كان ساعدني كاس على هدينه كاس خمر جيال دنيا ام روبو هتا اوكي واحد فلنقيادين عامنقة محمد حاضر نور اياقبا ان فشل كبادان او دولدو اي دول هوغوغني سو مركلا ايغو لنا عد دفاع اي تهي ان كتيميد وزير كاشان لغا سيداو قبا وزير جامع absolutely مركي هورا توا انا وحن قبا يعني وزير ولا مقعد كرا وحدي ملحن وحجيلو يعني قفك سو ملحوينيال ولا حنوسان وحاجر هذا الكابة أو لطليال ضد شغال الخبطلة لكن وزير كان هذا أساس طليئة وأبان دولة وطليئة ما له هذا عيلا كأمر وصينا يعني ما له أدوم كتر لكن قعدت الخبطلة ينوز وزير شغال معه وزير أنا وحنكارمنا يعني أجب كأبهنا نو بروسس كري هذه هو بنقطة هذه سنة بنقطة هذه عثمان بنقطة وزير ده وحلاقة هلا وإنه عثمان كل ديارية إسبال عيد كل ديارية وإنه مشارك كل ديارية وإنه يعني أجب كأبه ديارية وإنه سات كأو ديارية وإنه معركتي قد حياة ملحوينها عينك ووضحين تلياش كي مهانس عسوكو صعد عدا كدير ملحوينها اللي قبيا إنك سوصمالي هذا تلياح وقب ملحوينها يهابا لكن سير صح لأدونك سوء الشقيوة لكن أنا ما قرناي تلي قري وطو وزير قاشان ليقى قري اللو ريقى ولما أرت أدونك مقار ديالة سعود وارت أمريكا نكدق على ما ودامون بضن ودامنا هذا مركا سراكيل باش شقيسا سراكيل أشقى أسكلا حتى سراكيل تلياها عينك بقودي حوقة يعني أنت بضن فرناها ما تقو dadk sida dow la socda arimaha difaaca dalka ayaa qaba in la helo masuuliyiin si wanaagsan u xambaari karta masuuliyadda loo eegmaday iyaga oo ka fogaanaya wax kasta oo hoos u dhigi kara waajibaadka qaran ee horyaala shirkadda beeko waa shirkadda ugu weyn ee bixisa adeega korontada Soomaaliya beeko waxa ay koronto siisaa koonfurta Soomaaliya sida Banaadir Jubaland Hirshabelle iyo koonfur galbeed beeko waxa ay siisaa adeega koronto oo dhameystiran dhammaan 17 degmada ee gobolka Banaadir iyo goobaha ugu waaweyn magaalada Muqdisho sida airport-ka Aden Cadde dekedda Muqdisho iyo dhammaan safaaradaha iyo hay'adaha caalamiga ah